مىسكىن. مانا بىز ئاجىز، پەقىر، مىسكىنلەرگە تائام بەرگۈچىلەرنىڭ جۈملىسىدىن بولماپتىكەنمىز. پېقىرلارنى كۆرسەك، ئاجىزلارنى كۆرسەك، شۇلارنىڭ ھالىدىن خەۋەر ئالماي، تاماقلىرىدىن خەۋەر ئالماي، كىيىم-كېچەكلىرىدىن خەۋەر ئالماي، پۇل-ئوقەت ئىقتىسادلىرىدىن خەۋەر ئالماي، ئاجىز، پېقىر، مىسكىنلەرگە مېھرىبانلىق قىلماي، مۇشۇنداق يەپ، ئىچىپ، ئويناپ، كۈلۈپ يۈرۈپتىكەنمىز. قىيامەت كۈنى مانا بېرىدىغان جاۋابنىڭ ئىككىنچىسى شۇكەن. يەنى ئۆشرى زاكات بەرمەپتىكەنمىز. پېقىر مىسكىنلەرگە تائام بەرگۈچىلەردىن بولماپتىكەنمىز. مانا بۇ قۇرئانى كەرىمنىڭ ئۆزىدە پېقىرلەرگە تائام بېرىش، مىسكىنلەرگە تائام بېرىش، ئاجىز يېتىملەرنى قاتتىق يوقلاش، مانا بۇ ئالاھىدە تەكىت قىلىنىدۇ. قۇرئانى كەرىمدە ھەر قانداق يەردە ناماز ئوقۇشقا بۇيرۇق قىلىنسا، ئۆشرى زاكاتنى جايىدا ئادا قىلىشقا ئاللا تەڭ بىرلىكتە بۇيرۇق قىلىدۇ. شۇڭا ناماز ئوقۇڭ دېسە جايىدا ئوقۇپ، لېكىن ئۆشرىنى بەرمەيدىغان، زاكاتنى بەرمەيدىغان، جايىدا ئۆشرى زاكات ئايرىمايدىغان ئادەملەر ھەزىر بولۇشىمىز لازىم. قىيامەت كۈنى ئىككىنچى بېرىدىغان جاۋاب، ئاجىز، پېقىر، مىسكىنلەرگە تائام بەرگۈچىلەرنىڭ جۈملىسىدىن بولماپتىكەنمىز. قىيامەت كۈنىسى دۇنيانى يىغىۋېلىپ، ئالتۇن كۈمۈشنى يىغىۋېلىپ، ئېنىڭ ئۆزىنى خەزىنە قىلىپ چۇلغىنىۋېلىپ، ئېنىڭدىن ئاللاھنىڭ يولىدا چىقىم قىلغىلى ئۇنىمىغان ئادەملەرنى ئاللا قۇرئانى كەرىمدە بايان قىلدى. مانا بۇلارنىڭ ئۆزىنى ئاشۇ جەھەننەم دېگەن ئوتتا قىزىتىلىپ، ئالتۇن كۈمۈشلىرى ئوتتا خۇددى لېگەن قىزىتىلغاندەك، دەزمال قىزىتىلغاندەك قىزىتىلىپ، فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم. مانا شۇ شۇنداق ھېلىقى ئالتۇن كۈمۈشلىرى قىزىتىلىپ، پېشانىلىرىگە، يانباشلىرىگە، دۈمبىلىرىگە يېقىلىدىغانلىقىنى. ئاللا تائالا تەرىپىدىن دېيىلىدۇكى، سەن ھاياتى دۇنيادا، سەن خەزىنە قىلىپ چۇلغىۋالغان مۇشۇ قىلمىشلىرىڭ تۈپەيلى بىلەن ئاللانىڭ ئازابىنى تېتىغىن. سەن چۇلغىغان ئالتۇن كۈمۈشنىڭ تەمىنى تېتىپ باققىن. ئاللا تەبارەك ۋە تائالا مانا مۇشۇنداق دەيدىغانلىقى. شۇڭا مۇشۇنداق ئۆشۈر زاكاتلارنىڭ ئۆزىگە ئەھمىيەت بېرىش. مانا بۇ ئاجىز پەقىرلەرنىڭ ھەققى. ئاللا قۇرئانى كەرىمدە كۆپ تەكىت قىلغان. بولۇپمۇ ھازىرقىدەك مۆمىن مۇسۇلمانلارنىڭ پەقىرلىرى كۆپ بولغان، ئاجىزلىرى كۆپ بولغان، مىسكىنلىرى كۆپ بولغان مۇشۇ ھالەتلەردە ئالاھىدە ئىقتىسادى بار كىشىلەر بۇنىڭغا ئەھمىيەت بېرىش لازىم. ھەدىسى قۇدسىينىڭ ئۆزىدە شۇنداق دېيىلىدۇ، قىيامەت كۈنىسى، ئەي بەندەم، ئەي بەندەم، مەن كېسەللەپ قالغان ئىدىم، كېسىلىمنى يوقلاپ بەرمىدىڭغۇ؟ بەندە شۇ ئاللا شۇنداق دېسە، بەندە ئېيتىدۇ، ئى ئاللا، ئۆزۈڭ رەببۇل ئالەمىن تۇرسىلا، قانداق بىر كېسەللىرىنى يوقلايمەن؟ ئاللا ئېيتىدۇ، پالانى بەندەم كېسەللەپ قالغان ئىدى، شۇنى يوقلىغان بولساڭ، ئەجرىنى مېنىڭ قېشىمدا تاپاتتىڭ ئەمەسمۇ؟ ئى بەندەم، ئاچ قالغان ئىدىم، تائام بەرمىدىڭ ئەمەسمۇ؟ ئۆزۈڭ رەببۇل ئالەمىن تۇرسىلا، تائامغا موھتاج بولمىسىلا سىلە. سېنىڭ دېگىنىڭ راست، ۋەلىكىن پالانى بەندەم ئاچ قالغان ئىدى، شۇنىڭغا تائام بەرگەن بولساڭ، ماڭا بەرگەندەك بولاتتى. مەن ئۇسساپ قالغان ئىدىم، ماڭا سۇ بەرمىدىڭغۇ؟ سەن رەببۇل ئالەمىن تۇرسىلا، سۇغا موھتاج بولمىسىلا، پالانى بەندەم ئۇسساپ قالغان ئىدى، سەندىن سۇ تەلەپ قىلسا بەرمىدىڭ. ئەگەر بەرگەن بولساڭ، ماڭا سۇ بەرگەننىڭ ئەجرىگە ئېرىشەتتىڭ. ئەي بەندەم، مەن كىيىم تەلەپ قىلغان ئىدىم، كىيىم بەرمىدىڭغۇ؟ سەن رەببۇل ئالەمىن تۇرسىلا، ئۆزلىرى كىيىمدىن بىھاجەت تۇرسىلا، قانداقمۇ كىيىم بېرەي مەن سىلىگە؟ پالانى بەندەم كىيىمسىز قالغان، يالىڭاچ قالغان ئىدى. ئاشۇنىڭغا كىيىم بەرگەن بولساڭ، ماڭا بەرگەن بولاتتىڭ. ماڭا كىيىم بەرگەندەك ئەجىرگە ئېرىشەتتىڭ. قېرىنداشلىرىمىز، شۇنىڭ ئۈچۈن مانا مۇشۇنداق ئاجىز، پەقىر، مىسكىنلەرگە تائام بېرىش كېرەك. ئۇلارنىڭ ئەھۋالىنى يوقلاش كېرەك. ئەگەر ئۇلارنى تاشلىۋەتسەك، ئاشۇنداق خۇدانىڭ دىنىغا ئاشۇنداق زەھەرلىك قىلىدىغان، ئالدىرىپ دۇنيانى دەپ ئىماننى تەسكە سالىدىغان، دۇنيانىڭ كەينىگە كىرىپ، ئەقىدىسىگە يۈز كېلەلمەيدىغان ئىشلارنى قىلىدىغان، 200-300 كوينى دەپ، رەسۇلۇللا دېگەندەك، يبيع الرجل دينه بعرض من الدنيا قليل. بىر زامانلا كېلىدۇ، ئادەم ئۆزىنىڭ دىنىنى ئازغىنە تەڭگە تىللانىڭ باراۋىرىگە سېتىپ خەجلەيدۇ دېگەن ئىدى. مانا مۇشۇنداق ئاجىز، پەقىر، مىسكىنلەرنى پەرۋامىساڭ، سەن ئۇلارنى يوقلىمىساڭ، ئۆشۈر زاكاتلىرىڭنى جايىدا بەرمىسەڭ، ئەنە شۇ ئارقىلىق بۇلارنىڭ ئۆزى شۇ ناننى دەپ، ئاشنى دەپ، پۇلنى دەپ، كىيىمنى دەپ، ئۆزىنىڭ ئىمانىغا يۈز كېلەلمەيدىغان، ئېتىقادىغا يۈز كېلەلمەيدىغان، ئەخلاقىغا يۈز كېلەلمەيدىغان، يىغىپ ئېيتقاندا ئاللاھنىڭ ئالدىغا يۈزىنى كۆتۈرۈپ بارالمايدىغان، پەيغەمبەرنىڭ ئالدىغا ئەششەپائەت يا رەسۇلاللا دەپ بارالمايدىغان مۇشۇنداق بىر خىل ھالەتكە مۇسۇلمانلار كەپ قالىدۇ. شۇڭا ئاجىز، پەقىر، مىسكىنلەرنى تاشلىۋەتمەسلىكىمىز كېرەك.